أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسان ۋە ئىنايىتى بىلەن مۇختەسەر فىقھى ساۋم دېگەن دەرسىمىزنى مۇندىن بۇرۇن داۋام قىلغان بولۇپ، الباب السابع أحكام الاعتكاف دېگەنگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. يەتتىنچى باب ئېتىكاپنىڭ ھۆكۈملىرى دەيدۇ. بۇنىڭدا، بۇ ئېتىكاپتا، بۇ بابتا، يەتتىنچى بابتا، نېمە؟ يەتتە پەسىل بار ئىدى. بىرىنچى پەسىل ئېتىكاپنى تونۇشتۇرۇش. ئېتىكاپ دېگەن نېمە ئۇ؟ لۇغەتەن قانداق، ئىستىلاھەن قانداق؟ بۇ ئېتىكاپنى تونۇشۇپ چىقىش، تونۇشتۇرۇش. ئېتىكاپنى تونۇشتۇرۇش ۋە ئۇنىڭ غايە نىشانى. ئىككىنچى پەسلى ئېتىكاپنىڭ ھۆكمى. ئۈچىنچى پەسلى ئېتىكاپنىڭ دۇرۇس بولۇشىنىڭ شەرتى. تۆتىنچى پەسلىچۇ ئېتىكاپنى بۇزىدىغان ۋە بۇزمايدىغان نەرسىلەر. بەشىنچىسى ئېتىكاپنىڭ نەزىرى. ئالتىنچىسى ئېتىكاپنىڭ قازاسى. يەتتىنچى پەسلى بولسىچۇ ئېتىكاپ قىلغان ئادەم ئۈچۈن ئۇنى قىلىش مۇستەھەپ بولىدىغان، يەنى مەندۇب بولۇپ، ئۇنى ئۈندىلىدىغان، مۇستەھەپ بولغان نەرسىلەر دەيمىز. بىرىنچى پەسلى، يەنى ئېتىكاپنىڭ تەرىپى دەيدۇ. الفصل الأول تعريف الاعتكاف وغاياته. ئېتىكاپنىڭ تەرىپلىرى ۋە ئۇ ئېتىكاپنىڭچۇ غايە، نىشان، ھەدەپلىرى. تعريف الاعتكاف لغة واصطلاحا. ئېتىكاپنىڭكى لۇغەتەن ۋە ئىستىلاھەن تەرىپ قانداق؟ الاعتكاف لغة عكف على الشيء أي أقبل عليه مواظبا لا يصرف عنه وجهه. ويقال لمن لازم المسجد وأقام على العبادة فيه عاكف ومعتكف. ئېتىكاپ دېگەن تىلدا عكف على الشيء دېيىلىدۇ دەيدۇ. يەنى ئۇنىڭ ئالدىنى قىلدى. مواظبا، ئۇنىڭ داۋاملاشقان ھالدا ئالدىنى قىپتۇ دېگەن مەنە دەيدۇ، عكف دېگەن. يەنى ئۇ ئادەمچۇ ئېنىڭدىن، ئۇ شەيدىن ئۆزىنىڭ ھەرگىز يۈزىنى بىر تەرەپ چۈشۈرۈۋالمايدۇ. داۋاملىق ئاشۇ تەرەپ قاراپ تۇردى، ئاشۇ ئالدىنى قىپ تۇردى، ھەرگىز دۈمبىسىنى قىلىۋالمىدى دېگەن مەنىدە دەيدۇ. ۋە دېيىلدى يەنە بىر كىمكى مەسچىتنى لازىم تۇتسا، مەسچىتتىن ئايرىلمىسا، ئۇ مەسچىتتە ئىبادەت ئۈستىدە تۇرغان بولسا، ئۇنىڭغىمۇ مۇئتەكىپ دېيىلىدىكەن-دە، ئاكىپمۇ دېيىلىدىكەن، مۇئتەكىپمۇ دېيىلىدىكەن، لۇغەتتىكى مەنىسى. والاعتكاف والعكوف الإقامة على الشيء بالمكان ولزومه والاحتباس عليه. ئېتىكاپ ۋەلئۇكۇپ ئىككىلىسى عكف دېگەن پېئىل تومۇردىن كەلگەن پېئىللار. مورفولوگىيە قائىدىسىدا اعتكف يعتكف، عكف يعكف عكوف. ھەر ئىككىلىسىنىڭ ئەسلى پېئىل تومۇرى نېمە؟ عكف. ئېتىكاپ ۋە ئۇكۇف دېگەن گەپ بىر ماكاننىڭ، نېمىدە، بىر، الإقامة على الشيء، بىر نەرسە تۇرۇش. بىر ماكاندا بىر نەرسىنىڭ ئۈستىدە تۇرۇش. ۋە ئۇ ماكاننى بىر ماكان بىلەن ۋە ئۇ ماكان ئۈچۈن لازىم تۇتۇش بىلەن بىر نەرسە ئۈستىدە تۇرۇش دەيدۇ، ئېتىكاپ دېگەن لۇغەت مەنىسى. ۋە ئۇنىڭ ئۈستىچۇ، شەينىڭ ئۈستىدە ئۆزى ئىھتىباس، ئۆزى سولاش، تۇتۇۋېلىش، مەھبۇس دەپمۇ قويدى ئەنە. ئۇنىڭ بىر احتباسات الحرارية على وجه كوكب الأرض دەپ قويدى. يەر شارى ئۈستىدە ئىسسىقلىق سولىنىپ قالدى، تۇتۇلۇپ قالدى دېگەندەك، مەسىلەن. مەھبۇس گەپ شۇ، سولاقلىق، سولانغان دېگەندەك. أما الاعتكاف اصطلاحا، يۇقىرىقى ھەممىسى لۇغەت مەنىسى. دېمەك، بىر نەرسىگە داۋاملىق ئالدىنى قىلىش، ئۇنىڭدىنچۇ باشقا تەرىپىگە يۈز يۈرمەسلىك دېگەندەك، بۇنىڭ لۇغەت مەنىسى بولغان. ئېتىكاپنىڭ ئىستىلاھتىكى، شەرئىيدىكى ئۆرپ مەنىسى قانداق دېگەن، الاعتكاف اصطلاحا هو الإقامة في المسجد بنية التقرب إلى الله عز وجل ليلا كان أو نهارا. ئېتىكاپ دېگەن ئىستىلاھتا نېمە؟ مەسچىتتە تۇرۇش. ئاللا ئەززە ۋە جەللەگە شۇ يېقىن بولۇش نىيىتى بىلەن مەسچىتنىڭ ئۆزىدە تۇرۇش دېگەن گەپ دەيدۇ. كېچە بولسۇن، كۈندۈز بولسۇن. غايات الاعتكاف. ھەم يۇقىرىقى ئېتىكاپنىڭ تەرىپى بۇ، لۇغەتەن، ئىستىلاھەن. تۆۋەندە بۇ ئېتىكاپنىڭ غايە، نىشان، ھەدەپلىرى، ئۇنىڭ بۇنىڭدىن نېمە كۆزىتىلىدۇ؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق ئېتىكاپ قىلىنىدۇ؟ دېگەن مەزمۇندا دەيدۇ. للإعتكاف غايات منها. ھەم ئېتىكاپنىڭچۇ بىر قانچە ئۇنىڭ غايە نىشانلىرى بار دەيدۇ. بىرىنچى، عكوف القلب على طاعة الله. ئاللاھنىڭكىچۇ نېمىسىگە، قەلبنىڭكى ئاللاھنىڭ تائەت ئىبادىتىگە قەلبنى مۇشۇنىڭغا تۇرغۇزۇش. قەلبنى شۇنىڭغا قارىتا نېمە قىلىش، توختىتىش ياكى ئۇنىڭدىن ئاللا تائالادىن باشقا تەرەپكە ھەرگىز قانداق قىلماسلىق، يۈزىنى چۆرۈمەسلىك. يەنى ئۇ ئاللا تائالاغىلاملا قەلبنى جەم قىلىش. ئىككىنچى، جمع القلب عليه ووقف النفس له. ئاللاھقىلا قەلبىنى جەمئىي قىلىشقا پۈتۈن دۇنيادىن ئاساسەن، دۇنيانىڭ غەم ھەم ھۈزۈنلىرىدىن ئۇزاق بولۇپ، دۇنيانىڭ ئىشقى ئۇ بۇدىن خالىي بولغان ھالدا، پەقەت قەلبىنىڭ ھەممىسىنىچۇ ئاللاھقىلا جۇغلاش ۋە نەپسىنى ئاللاھ ئۈچۈن ۋەقىپ قىلىش دىن ئىبارەت دەيدۇ. ئىككىنچى بۇنىڭكى غايىسى. ئۈچىنچىسى، الخلوة به، ئاللا بىلەن بىر خالىي بولۇش. باشقا ئۇ بۇ دۇنيانىڭ لەززەتلىرى، ئۇنىڭكى ئالىشلىرى، ئۇنىڭ بىلەن ئەمەس، پەقەت ئاللا بىلەن خالىي بولۇش. تۆتىنچى، الانقطاع عن الاشتغال بالخلق، باشقا مەخلۇقاتلاردىنچۇ مەشغۇل بولۇشتىن ئۈزۈلۈش. يالغۇز بىر ياشاپ بېقىپ، كېيىنكى ئالەمىل بەرزەختىمۇ يالغۇز قالغانلاردا بۇ يالغۇزلۇقنىڭكى قانداق بولىدىغانلىقىنى، شۇ يەردىكى يالغۇزلۇقنىڭ قانداق بولىدىغانلىقىنى بۇ يەردە ھېس قىلىش ياكى. وتفريغ القلب من أمور الدنيا والاشتغال به وحده سبحانه، بحيث يصير ذكره وحبه والإقبال عليه في محل هموم القلب وخطراته، فيستولي عليه بدلها، ويصير الهم كله به، والخطرات كلها بذكره والتفكر في تحصيل مراضيه وما يقرب منه، فيصير أنسه بالله بدلا عن أنسه بالخلق، فيعده بذلك لأنسه به يوم الوحشة في القبور، حين لا أنيس له ولا ما يفرح به سواه. فهذا مقصد الاعتكاف الأعظم. تۆتىنچى نېمە دېگەندە، الانقطاع عن الاشتغال بالخلق. مەخلۇقلاردىن مەشغۇل بولۇشتىنچۇ ئۆزىنى ئاساسەن بىر تەرەپ قىلىش، ئۈزۈش. مەخلۇقاتلاردىن ۋاقىتلىق بولسۇن بىر ئۈزۈلۈپ ياشاپ بېقىش. ۋە قەلبىنىچۇ پەقەت نېمىدىن، دۇنيانىڭ ئىشق مۇھەببىتىدىن، دۇنيانىڭ ئىش كۈچلىرىدىن قەلبىنى قۇرۇغداش. ۋە ئۇ بىرلا ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ ئۆزى بىلەنلا مەشغۇل بولۇش. پۈتۈن زادى پىكرى، زىكرى، ھەممىسى ئاللا بىلەن بولۇش. بىر جايدىكى بولىدۇ، ئۇنىڭ زىكرى، سۆيگۈسى، ئۇنىڭكى يۈزلىنىشى، نىيەت ئىقبالى قەلبنىڭكى غەم قايغۇلىرىنىڭ ئورنىدا بولىدۇ. ۋە ئۇ قەلبنىڭكى خاتارات، ئۇنىڭ قەلبكە كەچكەن، ئۇ شۇنىڭ ئورنىدا بولىدۇ. قەلبنىڭ غەملىرىنىڭ ئورنىدا ۋە ئۇ قەلبنىڭچۇ، قەلب كېچىدىغان، مانا شۇنىڭ ئورنىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، فيستولي عليه بدلها. ئۇ ئىگىلىۋالىدۇ بۇ ئېتىكاپ. ئۇ چاغدا ئۇ ئادەمدىن ئۇ نېمىنىڭكى، ھېلىقى، ئۇ خەلقلەرنىڭكى مەشغۇللۇقنىڭ بەدىلىنى بۇ ئېتىكاپ ئىگىلەيدۇ. ياكى ئۇ غەمنىڭكى ئورنىنى، خەلق دېسەكمۇ بولىدىكەن، مەخلۇقنىڭ ئورنىنى ئېتىكاپ ئىگىلىۋالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭ غېمىنىڭ ھەممىسى قانداق نېمە بىلەن بولىدۇ دېسە، قەلب بىلەن بولىدۇ. بۇ خۇتۇرات دېگەن قەلبى كېچىدىغان، بۇ ھەر خىل پىكىر، ئۇ بۇنىڭ ھەممىسى ئاللاھنىڭ زىكرى بىلەن بولىدۇ. ۋە تەپەككۇر قىلىش، ئاللانىڭ رازىلىقىنى تەپەككۇر، رازىلىقىغا ئېرىشىشتە تەپەككۇر قىلىش بىلەن بولىدۇ. ۋە ئۇ ئاللا تائالاغا يېقىنچىلىق قىلىدىغان، ئاللاغا يېقىن بولغان نەرسىنى شۇنىڭغا، شۇ جەرياندا تەپەككۇر قىلىش بۇنىڭ بىلەن بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭكى بۇ ئاللا بىلەن بولغان ئۇنس ئۇلپىتى، سۆھبىتى، ئاللا بىلەن بولغان ئۇنس ئۇلپەت. ئۇ ھېلىقى، ئۇ ئاللانىڭ، ئۇ بەدەل بولىدۇ، ئۇ ئادەمنىڭ ھېلىقى مەخلۇقاتلار بولغان ھېلىقى ئۇنس ئۇلپەتلىرىدىن، سىرداشلىقتىن ئاللا بىلەن بولغان سىرداشلىقى بولىدۇ. ئۇ ئادەمنىڭ سىرداشلىقى ئاللا بىلەن بولىدۇ. ئۇ ئاللا، ئۇ ئادەمنىڭكى ھېلىقى مەخلۇقاتلارغا بولغان سىرداشلىقنىڭ ئورنىدا ئاللا بىلەن بولغان بولىدۇ ئادەمنىڭ سىرداشلىقى. ئېتىكاپتىكى غايە بۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن سانايدۇ ئادەم ئۇ ئېتىكاپنى، نېمە بىلەن؟ لأنسه به يوم الوحشة. ئۆزىنىڭكى مۇشۇ قەبرىدىكى يالغۇزلۇق، غۇربەتچىلىك كۈنلەردىكى، ئۆزىنىڭچۇ نېمىسىنى، ھېلىقى، سىرداشلىقىنى سانايدۇ. شۇ يەردە قانداق قىلارمەن؟ شۇ يەردە، مەسىلەن، كىم بىلەن سىردىشارمەن؟ مەرپەقسىز ھېچقانداق ئۇ يەردە بىر نېمە يوق. حين لا أنيس له. ئۇ يەردىچۇ ئاللاھتىن باشقا سىرداش يوق. ولا ما يفرح به سواه. ئاللاھتىن باشقا خۇشال بولىدىغان، خۇشال قىلىدىغان بىر نەرسە يوق. شۇ يەرنى ئەسلەپ، دېمەك، بىراز قەلبىنى بىر دېزىنفېكسىيە قىلىپ، ئاللاغا قانداق بولغاندا بىر يېقىنچىلىق قىلىش، ئاللانىڭ رىزالىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈنچۇ، زىكرەن ۋە پىكرەن ھەر دائىم تەييارلىق بولۇپ، بىر روھىي بىر چېنىقتۇرۇپ ئۆزىنى، مۇشۇنىڭغا ئوخشاش ئۇ قەبرىدىكى ۋەھشەت كۈنلەرنىڭ ئۆزىدىچۇ قانداق ئۆتكۈزىدىغانلىقىدىن ئىبارەت. بۇ ھېلىقى ئۆزىنىڭكى بۇ سۆھبىتىنى، ئۆزىنىڭكى ئۇنسى ئۇلپىتىنى مەخلۇقاتلاردىن ئۈزۈپ، ئاللاغا باغلىغان بولىدۇ دەيدۇ. بۇنىڭ ئۆزى ئېتىكاپتىكى ئەڭ بۈيۈك، ئەڭ كاتتا نىشان، مەقسەتنىڭ بىرسى دەيدۇ. الفصل الثاني، ئىككىنچى پەسلى. حكم الاعتكاف، ئېتىكاپنىڭ ھۆكمى قانداق دەيدۇ. حكم الاعتكاف، الاعتكاف سنة للرجال والنساء. وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. ئېتىكاپ ئەر ۋە ئاياللار ئۈچۈن سۈننەت دەيدۇ. بۇ بولسا تۆۋەنكى مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىكلىشىشى بىلەن شۇنداق بولغان مەسىلىلەر دەيدۇ. ۋە بۇنىڭغا ئىجما ھەم ھېكايە قىلىندى دەيدۇ. ئۇنىڭغا بولغان دەلىل. عن أبي سعيد الخدري رضي الله عنه قال: إن رسول الله صلى الله عليه وسلم اعتكف العشر الأول من رمضان، ثم اعتكف العشر الأوسط في قبة تركية على سدتها حصير. ثم أطلع رأسه فكلم الناس فدنوا منه فقال: إني اعتكفت العشر الأول ألتمس هذه الليلة، ثم اعتكفت العشر الأوسط، ثم أتيت فقيل لي: إنها في العشر الأواخر، فمن أحب منكم أن يعتكف فليعتكف، فاعتكف الناس معه. ئەبى سەئىدىل خۇدرىي رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ كىشى، ھەقىقەتەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رامىزاننىڭ ئەۋۋەلقى 10ىدا ئېتىكاپ قىلغان ئىدى دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئوتتۇرىسىدىكى 10دا ئېتىكاپ قىلدىكى، بىر تۈركچە بىر گۈمبەزنىڭ ئىچىدە دەمدۇ، على قبة تركية. على سدتها حصير. سۇددە دېگەن ئۆزى ئورۇندۇق، ئىشىك، دەرۋازا، مۇنبەر، تەخت، ئۇ، بۇ دېگەندەك جىق مەنىسى باركەن بۇنىڭكى. ئۇنىڭ ئورۇندۇقىنىڭ ئۈستىدە بىر بورا بولغان. ھازىرقىدەك زىلجىگەلەم نەدە؟ ئالايلى. ئۇنىڭ ئۈستىدە بورا بولغان مۇشۇنداق بىر گۈمبەزنىڭ ئىچىدىچۇ، ئاخىر نېمە، ئوتتۇرىدىكى 10ىغا ئېتىكاپ قىلدى دەيدۇ. ئانىڭدىن كېيىن بېشىنى چىقاردى، ئۇ يەردىن ئۆزىنىڭ بەدىنىنى چىقارماي، شۇ گۈمبەزنىڭ ئۆزى مۇنداق بېشىنى چىقىرىپ ئىنسانلارغا گەپ قىلدى. ئىنسانلار رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا يېقىن بولدى، يېقىن كەلدى. دېدىكى، چوقۇم مەن ئەۋۋەلقى 10نى ئېتىكاپ قىلدىم. بۇ كېچىنى تامام قىلىمەن دەپتۇ. ئەلتەمىسۇ ھازىھىل لەيلە، بۇ كېچىنى تەلەپ قىلىمەن. دەپ، يەنى مۇشۇ كېچەمنىڭ ئاخىرقى كېچەم، مۇشۇنى بىر تەلەپ قىلىمەن دېگىنىڭىزى، مۇشۇ 10-كېچىنى پۈتتۈرىمەن دېمەكچى بولسا كېرەك. ئانىڭدىن كېيىن ئېتىكاپ قىلدىم مەن، نېمىدە، ئوتتۇرىسىدىكى 10نى ئېتىكاپ قىلدىم دېدى. ئانىڭدىن كېيىن كەلتۈرۈلدۈم مەن، دېيىلدى مەن ئۈچۈن، چوقۇم ئۇ ئاخىرقى 10ى دېيىلدى. ئاخىرقى 10 بۇ، دەپ مانا دېيىلىپتۇ-دە باشقىلار تەرىپىدىن. كىمكى سىلەردىن ئېتىكاپ قىلىشنى ياخشى كۆرگەن بولسا، ئېتىكاپ قىلسۇن، دەپ رەسۇلۇللا ئەلەيھىسسالام بۇنى دېدى دەيدۇ. شۇڭا ئىنسانلار رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىلەن باراۋەرگە ئېتىكاپ قىلدى دەيدۇ. ھەم دالالەتنىڭ ۋەجھىسى نېمە دېگەندە، وجه الدلالة أن اعتكاف النبي صلى الله عليه وسلم يدل على السنية وتعليقه الاعتكاف على من أحب ذلك يدل على عدم الوجوب. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئېتىكاپ قىلغانلىقى ئۇقتۇرىدۇ، بۇ سۈننەت ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ئېتىكاپ سۈننەت، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئېتىكاپ قىلغان ئەنە. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئېتىكاپنى بۇنىڭغا تەئلىق قىلغانلىقى، بۇنى ئېسىپ قويۇشى نېمىگە؟ على من أحب. ياخشى كۆرگەن ئادەم. نېمە دېگەن يۇقىرىدا؟ مەسىلەن، فمن أحب منكم أن يعتكف فليعتكف دېگەن. كىمكى سىلەردىن ئېتىكاپ قىلىشنى ياخشى كۆرسە، ئېتىكاپ قىلسۇن دەپ. ئەمدى بۇ ئېتىكاپنى ياخشى كۆرگەن ئادەمگە تەئلىق قىلىشى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاشۇ بۇ ئېتىكاپنى ئاشۇ ياخشى كۆرگەن ئادەمگە تەئلىق قىلىش ئۇقتۇرىدۇ، بۇ ۋاجىپ ئەمەسكەن، بەلكىم ئېتىكاپ سۈننەتكەن دېگەننى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ئەگەر ۋاجىپ بولغان بولسا، كىمكى ياخشى كۆرسە، ئېتىكاپ قىلىشنى ياخشى كۆرگەن بولسا، مەن بىلەن ئېتىكاپ قىلسۇن دېمەي، ئېتىكاپ قىلسۇن دەيتتى. ياخشى كۆرسۇن، ياخشى كۆرگەن ئادەمگە دېدى بۇ يۇقىرىدا. ئىككىنچى، عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم اعتكف معه بعض نسائه وهي مستحاضة ترى الدم فربما وضعت الطست تحتها من الدم. فربما وضعت الطست تحتها من الدم. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىندى دەيدۇ. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېتىكاپ قىلدى رەسۇلۇللا بىلەن ئۆزىنىڭ ئاياللىرىنىڭ بەزىسى. ئۇ بەزى ئاياللىرى بولسا، ئۇ نېمىنى، مۇستەھازە، ئايلىق، ھەيزدار، مۇنداق كېسەل بولغان ئايال، مۇنداق بولۇپ قالدى. بۇ قاننى كۆرۈپ تۇراتتى دەيدۇ. بەزىدە قوياتتىم مەن تاسنى، داسنى، يەنى تاس، داس ھازىرچە ئۇنىڭ تېگىگە، ئۇ ھەيزدارلارنىڭ تېگىگە بىر قان جەھىتىدىن ئايالنى ھېلىقى بۇلغاپ قويمىسۇن، ئۇ بۇ قىلىپ قويمىسۇن دەپ داس بىر نەرسە قويۇپ قوياتتى دەيدۇ. دېمەكچى بولغىنى بۇنىڭدا، بۇ ئەھۋالنى بۇ يەردە قەيت دەپ قويۇشى، فربما وضعت الطست تحتها دېگەنلىكنىڭ ئۆزى، شۇ ۋاقىتتىكى ئەھۋالنى بايان قىلىپ تۇرۇۋاتىدۇ. مۇنداق ئېتىكاپ قىلغان بۇ ۋاقىتلاردا مۇشۇ ئەھۋال يۈز بەردى. بىز پالان بىلەن ئۇچراشقان چاغدا، مۇنداق، مۇنداق بىر ئىشلار بولغانتى، يا تېلېفون كېلىپ قالغانتى دېگەن ئوخشاش ئەمدى ما يەردە ما بولغان ئەھۋاللارنى، شۇ بولغان ئېتىكاپلارنىڭ ئۆزىنى شۇ يۈز بەرگەن ئەھۋاللار بىلەن تېخىمۇ نېمە قىلىپ، تەسبىت بولسۇن ئۈچۈن بۇنى بايان قىلىۋاتىدۇ. خوش، ئۈچىنچى پەسىل، شروط صحة الاعتكاف. ئېتىكاپنىڭ دۇرۇس بولۇشىنىڭ شەرتى نېمە دېگەن؟ بىرىنچى، الإسلام. مۇسۇلمان بولۇش شەرت. يشترط لصحة الاعتكاف الإسلام وهو باتفاق المذاهب الفقهية الأربعة. ئېتىكاپنىڭ دۇرۇس، ساغلام بولۇشى ئۈچۈن ئىسلام بولۇش شەرت. بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىك قىلىشى بىلەن بولغان مەسىلە. بۇنىڭغا بولغان دەلىل قايسى دېسەك، الدليل من الكتاب قوله تعالى: وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا دەپ. قۇرئانى كەرىمدىن بولغان، بۇ تۆۋەنكى ئايەت. مەقسەت قىلدۇق بىز ئۇلار قىلغان نەرسىنىڭ ئۆزىنى. بىر ئەمەلدىن ئىبارەت قىلغان نۇرغۇن ياخشىلىقلىرىنىڭ ئۆزىنى، بۇ مۇجرىملار، بۇ جىنايەتكارلار، بۇ كاپىر بەدبەختلەر قىلغان بۇ ئىشنىڭ ئۆزىنى بىز قانداق قىلدۇق؟ قەست قىلدۇق دېدى، مەقسەت قىلدۇق. بىز ئۇنىچۇ ھېلىقى توزۇلۇۋاتقان توپا قىلىۋەتتۇق. ھەبەئەن مەنسۇرا. ھەبەئەن مەنسۇرا، يەنى ھېچقانداق نېمە بولمايدىغان، پايدىسى بولمايدىغان، مۇشۇنداق نېمە چاڭ-توزان قىلىۋەتتۇق دەيدۇ. يەنى ئۇنى دېمەك، ھەرقانداق بىر ئادەم، بىر ياخشى ئىش قىلمىغان بولسا، ئۇ ئىشنىڭكى ئەگەر ئىسلام، مۇسۇلمان بولمىسا، ھېچقانداق قىممىتى بولمايدۇ. ئۇ بىر چاڭ-توزانغا ئايلىنىپ كەتكەندەك چۈشۈپ قېلىپ قالىدۇ بۇ دەيدۇ. أي قصدنا في ذلك إلى ما كان يعمله المجرمون من عمل بر عند أنفسهم فجعلناه هباء منثورا أي لا ينتفع به حيث أبطلناه بالكفر. يەنى مەقسەت قىلدۇق بىز ئاشۇنىڭغا مۇجرىمۇللار، جىنايەتچىلەر، ئەھلى كۇپۇرلار ياخشى ئەمەللەردىن ئىبارەت قىلغان نەرسىنىڭ ئۆزىنى قانداق قىلدۇق؟ ئۇلارنىڭ كۆڭلىدە ئەمدى، عند أنفسهم، ئۇلارنىڭ ئۆز كۆڭلىدە ياخشى ئەمەللەردىن ئىبارەت بۇ مۇجرىمۇللار قىلغان نەرسىنىڭ ئۆزىنى، قانداق قىلدۇق؟ بۇنى ھەبائەن مەنسۇر قىلىۋېتىشقا مەقسەت قىلدۇق. يەنى ھەبائەن مەنسۇر دېگەن ئۇنىڭ ھېچقانداق پايدىلىنمايدىغان. يەنى ئۇنىڭ ئۇلاردىن كۇپۇر بولغان سەۋەب بىلەن بىز ئۇنى ھەممىنى بەربات قىلىپ، نۆلگە چىقىرىۋەتتۇق دېمەكچى. دېمەك، ھەرقانداق بىر ياخشىنىڭكى قوبۇل بولۇشىنىڭ شەرتى ئىسلام دەيدۇ. الدليل من السنة عن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. بۇ يۇقىرىدا دېيىلىپ كەتكەن بۇ ھەدىسنىڭ مەزمۇنى، شۇنىڭ كۇپايىمىز. فالعبادة لا تؤدى إلا بالنية، والكافر ليس من أهل النية. ئىبادەت دېگەن پەقەت نىيەت بىلەن ئادا قىلىنىدۇ. كاپىر دېگەن بۇ نىيەت ئەھلىدىن ئەمەس. ئىككىنچى شەرت ئەقلى. يشترط لصحة الاعتكاف العقل، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة الحنفية والمالكية والشافعية والحنابلة. ئېتىكاپنىڭ سىھھەت بولۇشى ئۈچۈنچۇ ئەقلى شەرت قىلىنىدۇ. قانداقكى بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭكى، بىر كەلگەن مەسىلە بۇ دەيدۇ. الأدلة، بۇنىڭغا دەلىل، عن علي رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: رفع القلم عن ثلاثة، عن النائم حتى يستيقظ، وعن الصبي حتى يحتلم، وعن المجنون حتى يعقل. بۇمۇ يۇقىرىدا دېيىلىپ كەتكەن، شۇنىڭ كۇپايىمىز. ئىككىنچى ھەدىس دەلىل، ئىككىنچى دەلىلنىڭكى، سۈننەتتىن بولغان دەلىلنىڭ ئىككىنچىسى، عن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. يۇقىرىقى سەپتە ئۆتۈپ كەتكەن، ئۇنىڭ كۇپايىمىز. فالعبادة لا تؤدى إلا بالنية والمجنون ليس من أهل النية. ئىبادەت دېگەن پەقەت نىيەت بىلەن ئادا قىلىنغان نەرسە ئۇ ئىبادەت. نىيەتسىز ئۇ ئىبادەت ئادەتكە ئايلىنىپ قېلىپ قالىدۇ. مەجنۇن ئەمەس بۇ، مەجنۇنچۇ بۇ ئەھلى نىيەتنىڭ قاتارىدا ئەمەس، شۇڭا ئەقىل شەرتى. ئۈچىنچى، التمييز، يشترط لصحة الاعتكاف التمييز، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. بۇ، ئېتىكاپنىڭ ساغلام بولۇشى ئۈچۈنچۇ، بۇ توغرا ناتوغرىنى، ھەق ناھەقنى ئايرىيالايدىغان بولۇشى كېرەك. ئۇنىڭ غايە نىشانىنى بىلەلەيدىغان بولۇشى كېرەك. نېمە ئۈچۈن قىلدى زادى بۇ؟ بۇنىڭغا ئايرىيدىغان تەميىز بولۇش كېرەك. بۇنىڭ ئازراق، بىر نەرسىنى بايقىيالايدىغان ئازراق بىر ئەقلى بولۇش كېرەك دەيدۇ چۈشەنچىسى. الدليل عن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. يۇقىرىدا دېيىلگەن ئۇنىڭ ئۈچۈن كۇپايىمىز. فلا تؤدى العبادة إلا بالنية وغير المميز ليس من أهل النية. ئىبادەت دېگەن پەقەت نىيەت بىلەن ئادا بولىدۇ. غەير مۇمەييىز، بىر نەرسىنى ئايرىيالمايدىغان، پەۋقۇلئاددە كىچىك بىر بالا ئىكەن ياكى بىر ئەقىلسىز، ئەقىلدىن ئادىشىپ قالغان بۇنداق ئادەمكەن. ئۇ ئەھلى نىيەتتىن ئەمەس. ئۇنىڭ بىلەنچۇ ئېتىكاپ، نېمە بولمايدۇ؟ مەقبۇل بولمايدۇ دېمەكچى دەيدۇ. تۆتىنچى، النية. يشترط لصحة الاعتكاف النية. ئېتىكاپنىڭ ساغلام بولۇشى ئۈچۈن، قوبۇل بولۇشى ئۈچۈن نىيەت لازىم دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، دەلىل سۈننەتتىن بولغان دەلىل. عن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. يۇقىرىقى سەپھەدە ئۆتۈپ كەتكەن، ئۇنىڭ كۇپايىمىز. الدليل من الإجماع. ئىجمادىن بولغان دەلىل، يەنە بىر دەلىلى ئىجمادىن. نقل الإجماع على ذلك ابن رشد وابن الجزي. خوش. ئەمدى بەشىنچى، بۇ ئېتىكاپنىڭكى دۇرۇس بولۇشىنىڭ شەرتى، بەشىنچى شەرت نېمە دېسە، إذن الزوج لزوجته، ئۆزىنىڭ ئايالى ئۈچۈن ئېرى رۇخسەت قىلغان بولسا بولىدۇ. ئۆزى بېرىپ، مەن ئېتىكاپ قىلىمەن دەپ، ئۇ مەسچىتكە كىرىۋالسا بولمايدۇ. بەلكىم ئۇنىڭ خىزمىتىنى قىلىدىغان بىر ۋاقىت بولۇپ قېلىپ قالىدۇ. ئۇ ۋاقىتتا ئۇ ئېرىنىڭكى شۇ ئىزنى لازىم بولىدۇ. ئىزنىسىز يا كىرىۋالسا بولمايدۇ دەيدۇ، ئۆزىنى قوچۇرۇپ. يشترط لاعتكاف الزوجة أن يأذن لها زوجها، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. شەرت قىلىنىدۇ بۇ ئەر كىشىنىڭ، ئايال كىشىنىڭ ئېتىكاپ ئۈچۈن ئۇنىڭ ئېرى رۇخسەت قىلغان بولۇشى كېرەك، مۇشۇ شەرت دەيدۇ. بۇ تۆۋەنكى مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىككە كېلىشى بىلەن بولغان مەسىلە. بۇنىڭغا دەلىل، عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم ذكر أن يعتكف العشر الأواخر من رمضان فاستأذنته عائشة فأذن لها وسألت حفصة عائشة أن تستأذن لها ففعلت، فلما رأت ذلك زينب ابنة الجحش أمرت ببناء فبني لها. قالت: وكان رسول الله صلى الله عليه وسلم إذا صلى انصرف إلى بنائه فبصر بالأبنية فقال: ما هذا؟ قالوا: بناء عائشة وحفصة وزينب. فقال رسول الله صلى الله عليه وسلم: البر أردن بهذا؟ ما أنا بمعتكف. فرجع فلما أفطر اعتكف عشرا من شوال. بۇنىڭغا دەلىل. بۇ ئېتىكاپ قىلماقچى بولغان ئايال خانىملارنىڭكى ئېتىكاپ قىلىشنىڭ شەرتى، بەشىنچى شەرتى، يەنى يولدىشىنىڭكى ئىزنى لازىم دېگەنگە بولغان دەلىل تۆۋەندىكىچە. ئائىشە رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام بايان قىلدى. نېمە دەپ؟ رامىزاننىڭكى ئاخىرقى 10دا ئېتىكاپ قىلىشنى بايان قىلدى. رامىزاننىڭ ئاخىرىدىكى، ئاخىرى 10نى مەن ئېتىكاپ قىلىمەن دەپ تىلغا ئالدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئائىشە ئانىمىز رۇخسەت سوراپتى. فاستأذنته عائشة فأذن لها. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئائىشە ئانىمىزغا رۇخسەت بەردى. بولىدۇ، مەن بىلەن بىللە بولسا، ئاخىرقى 10نى، رامىزاندىن بولغان ئاخىرقى 10نى ئېتىكاپ قىلىۋېلىڭ دەپ. وسألت حفصة عائشة أن تستأذن لها ففعلت. شۇنىڭ ھەپسە ئانىمىز، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قىزى ھەپسە، بۇ ئائىشە، رەسۇلۇللانىڭ ئايالى. ئائىشە ئانىمىزدىن سورىدى-دە، چۈنكى ئۇنىڭغا ھېلىقى رۇخسەت ئېلىپ بېرىشنى ئۆزى بىۋاسىتە سورىيالماي، ئائىشە ئانىمىزدىن، ئائىشە ئانىمىز دەپ قىلىپ قالسا، ياق دېيەلمەيدۇ دەپ. دېمەك، ئەمدى پەۋقۇلئاددە بىر ناھايىتى ياخشى كۆرىدىغان، ھەممىسىنى شۇنداق، ھەممە ئاياللىرىنى. ئەمما ئايالنى باشقىچىراق نېمە بولىدىكەن بۇ دەيمەن. ئىنساننىڭ كۆڭلى دېگەن ھەرقانچە ئادالەتكە مايىل بولسىمۇ، ئۇ بىر تەرەپكە سەل تارتىدىغان ئىش تەبىئىي. ھەپسە ئانىمىز ئائىشە ئانىمىزدىن سورىدى. نېمىگە؟ ئۆزىگە بىر رۇخسەت ئېلىپ بېرىشنى. ففعلت. شۇنداق قىلدى ئائىشە ئانىمىز، ئۇ رۇخسەت ئېلىپ بەردى. ئۇنىڭغا ماقۇل بولىدۇ دەپ ھەپسە ئانىمىزمۇچۇ ئۇنىڭغىمۇ ئىزنى، نېمە قىلىشقا ئىزنى بەردى. بۇ ئەھۋالنى زەينەپ بىن جەھش بۇ كۆردى. بۇنىڭمۇ رامىزاننىڭ بۇ ئاخىرىدىكى 10ىدا ئېتىكاپ قىلغۇسى كېلىپ قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ زەينەپ بىن جەھش بۇ ئەھۋالنى كۆردى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى دېگەندە، أمرت ببناء. بۇ بۇنداق بىر بىنا، بىر بورا، چېدىر، ئۇ بۇ دېگەندەك بىر ياكى بۇنداق بىر غۇرپا دېگەندەك بىر نەرسە قۇرۇشقا بۇيرۇلدى. فبني لها، ياكى أمرت ببناء، بىر بىنا قۇرۇشقا، بىنا دېگەن يوغان بىر نېمە، ئىمارەت دېگەنلىك ئەمەس. بىر چېدىردەك، ياكى شۇنداق بىر نېمە، بورا، ئۇ بۇنداق بىر توسۇپ دېگەندەك ئەمدى بىر بىناغا بۇيرۇيدۇ بۇ. كىم؟ زەينەپ بىن جەھش. شۇنىڭ بىلەن بۇنىڭغا قانداق قىلىندى دېگەندە، بىر بىنا سېلىندى. ئاشۇ بىر ۋاقىتلىق 10 كۈن ئىچىدە تۇغۇدەك، چېدىردەك بىر نەرسە قۇرۇلدى. دېدى ئائىشە ئانىمىز، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچان ناماز ئوقۇپ بولغان بولسا، ئۆزىنىڭ شۇ بىناسىغا، ئۆزىنىڭ چېدىرلىرىغا، ئۆزىنىڭ قونالغۇ يەرلىرىگە قايتاتتى. فبصر بالأبنية. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەممە ئاياللار ئۈچۈن قۇرۇلغان بۇ بىنانىڭ ئۆزىنىچۇ كۆرۈپ قېلىپ قالدى. دېدى، نېمە بۇ دەپ. دېدى ئۇلار، ئائىشە خانىمنىڭ، ئائىشەنىڭ بىناسى، ماۋۇ ھەپسىنىڭ بىناسى، ماۋۇ زەينەپنىڭ دەپ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىكى، البر أردن بهذا، البر أردن بهذا، يا مۇشۇنىڭ بىلەن ياخشىلىقنى مەقسەت قىلدىمۇ؟ البر أردن بهذا، مۇشۇنىڭ بىر ياخشىلىقنى مەقسەت قىلدىمۇ ئۇلار؟ بۇ ئاياللار، ما أنا بمعتكف. بولدى، مەن ئانداق ئېتىكاپ قىلغۇچى ئەمەس. دېدى، قايتىپ كەتتى، ئىپتار قىلىۋەتتى. ئىپتار قىلىپ، ئىپتار قىلدى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى دېگەندە، شاۋۋالدىن بولغان 10ىدە ئېتىكاپ قىلدى. دېمەك، بۇ يەردە ھەپسە زەينەپ بىنتى جەھشقا ئۇنىڭغا بىر رۇخسەت بەرگەن ئەمەس ئەنە. ھە، ئىككىسى رۇخسەت ئالغان بولسىمۇ، زەينەپ ئانىمىزغىچۇ رۇخسەت بېرىلمىگەنتى-دە. دېمەك، بۇنىڭغا ئېرىنىڭكى ئىزنى شەرت دەيدۇ. ئېتىكاپ قىلغان ئايال خانىملار ئۆزىنىڭ ئېرىنىڭ ئىزنى بىلەن ئېتىكاپ قىلىشقا بولىدۇ. بولمىسا، ئۆز بېشىمچىلىق بىلەن ئېتىكاپ قىلىپ كەتسە بولمايدۇ دەيدۇ. ئالتىنچى، المسجد، مەسچىت بولۇش شەرت. اشتراط المسجد، مەسچىتنى شەرت قىلىشى شەرت قىلىنىدۇ. يشترط لصحة الاعتكاف أن يكون في المسجد. ئۇ ئېتىكاپنىڭچۇ مەسچىتتە بولۇش شەرت قىلىنىدۇ. ئېتىكاپنىڭ ساغلام بولۇشى ئۈچۈن، سەھىھ بولۇشى ئۈچۈن ئۇ ئېتىكاپ مەسچىتتە بولۇشى شەرت قىلىنىدۇ. الدليل من الكتاب قوله تعالى: ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون دەپ. ئۇلارغا بىلەن مۇباشىرە قىلماڭلار. سىلەر بولساڭلار ئاياللارنىڭ قېشىغا ئۇلار بىلەن مۇباشىرە قىلماڭلار. سىلەر بولسا مەسچىتلەردە ئېتىكاپ قىلغۇچى. ئاشۇ ئاللانىڭ ھەد ھۇدۇدى، چېگرا پاسىلى بۇ. ئۇ ئىشلارغا يېقىن كېلىپ قالماڭلار. ئاللا ئۆزىنىڭ بۇ شانلىق ئايەتلىرىنى ئىنسانلارغا مۇشۇنىڭغا ئوخشاش بايان قىلىدۇ. ئۈمىدكى ئىنسانلار بىر تەقۋادار بولسۇن ئۈچۈن دەپ. بۇ يەردە وأنتم عاكفون في المساجد دەپ، سىلەر ئېتىكاپنى مەسچىت قىلغان دېدى بۇ يەردە. مەساجىد دەپ تىلغا ئالدى بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. دېمەك، ئېتىكاپ مەسچىت بولىدىكەن دېمەكچى دەيدۇ. وجه الدلالة أن الآية دلت على أن شرط الاعتكاف المسجد، لأنه لو صح في غيره لم يختص تحريم المباشرة به، لأن الجماع مناف للاعتكاف إجماعا، فعلم من ذكر المساجد أن الاعتكاف لا يكون إلا فيها. دالالەتنىڭ ۋەجھىسى چوقۇم ئايەت ئۇقتۇردى. شۇنى ئۇقتۇردىكى، چوقۇم ئېتىكاپنىڭ شەرتى مەسچىتكەن دېگەننى ئۇقتۇردى دەيدۇ. ئەگەر ئۇ ئېتىكاپ ئۇ مەسچىتنىڭ باشقا يەردىن دۇرۇس بولغان بولسا، قانداق قىلمىغان بولاتتى؟ خاس بولمىغان بولاتتى-دە. ئۇ مۇباشىرنىڭكى ھاراملىقى ئۇ مەسچىتكە خاس بولمىغان بولاتتى. ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد دەپ، ئەگەر بۇ مەسچىتنىڭ غەيرىدە دۇرۇس بولغان بولسا ئېتىكاپ، ئوڭچە بولمىغان بولاتتى بۇ مۇباشىرەتنىڭ ھاراملىقى ئۇ مەسچىتتە. ئوڭچە بولمىغان بولاتتى. مەيدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا وأنتم عاكفون في المساجد دەپ بۇ مۇباشىرنىڭكى ھاراملىقىنى مەسچىتكە باغلىدى. چۈنكى جىما دېگەن ئېتىكاپقا ئىجمائەن قارىمۇ قارشى بۇ. بۇنىڭدىن مەلۇم بولدىكى، بىلىندىكى، بۇ مەساجىد دەپ بۇ مەساجىدنىڭ زىكرىدىن چوقۇم ئېتىكاپ دېگەن مەسچىت بولىدىكەن دېگەن مەلۇم بولدى دەيدۇ. سۈننەتتىن بولغان دەلىل، عن عائشة رضي الله عنها قالت: وإن كان رسول الله صلى الله عليه وسلم ليدخل علي رأسه وهو في المسجد فأرجله، وكان لا يدخل البيت إلا لحاجة إذا كان معتكفا. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئائىشە ئانىمىز، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا، ئەگەر بولغان بولسا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەلبەتتە ماڭا قانداق قىلاتتى؟ ۋە ئەگەر بولغان بولسا رەسۇلۇللا شۇنداق ئېتىكاپ قىلغان بولسا، ئەلبەتتە كىرگۈزەتتى ماڭا ئۆزىنىڭ بېشىنى. ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسچىتتە بېشىنى شۇنداق مەسچىتتىن چىقىرىپ، ئۆزىنىڭ بەدىنى چىقماي ياكى مۇنداق قىلاتتى. فأرجله، مەن ئۇنى مۇنداق تاراپ قويتتۇم چېچىنى دېمەكچىكەن-دە. بۇ ئۆيگە پەقەت بىردە بىر زۆرۈر بىر ھاجەتنىڭ جەھەتتىن كىرەيتتى، بولمىسا كىرمەيتتى، قاچان ئېتىكاپقا چىققان بولسا دەيدۇ. دېمەك، بۇ ئېتىكاپ ئەنە مەسچىت بولىدۇ دېمەكچى دەيدۇ. الدليل من الإجماع، نقل الإجماع على ذلك ابن عبد البر وابن قدامة والقرطبي. حكم الاعتكاف في غير المساجد الثلاثة. ئەمدى ئېتىكاپنىڭكى بۇ ئۈچ مەسچىتنىڭ غەيرىدە بولۇش، بۇ قانداق دېگەندە، يصح الاعتكاف في غير المساجد الثلاثة، مسجد الحرام، مسجد النبوي، مسجد الأقصى، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. ھەكەزا. دۇرۇس بولىدۇ ئېتىكاپ قىلىش، بۇ ئۈچ مەسچىتتىن غەيرىي مەسچىتتىن ئېتىكاپ دۇرۇس. مەسجىدىل ھارام، مەسجىدىل ئەقسا، مەسجىدىل نەبەۋىدىن باشقا ئۈچ مەسچىتتىن ئېتىكاپ قىلىش دۇرۇس. بۇنىڭغا بولغان دەلىل قايسى دېسە، بۇنىڭغا بولغان دەلىل، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون دېگەن بۇ ئايەتى كەرىمىنىڭكى ئومۇمىي ئۇقۇمى. وأنتم عاكفون في المساجد دەۋاتقاندا عامة. فلفظ المساجد عام لجميع المساجد وليس المساجد الثلاثة فقط. مەساجىد دېگەن لەپز مەسچىتلەرنىڭ ھەممىنى ئۆز قوينىغا ئالىدۇ. پەقەت بۇ ئۈچ مەسچىت دېگەنلىك ئەمەس دەيدۇ. خوش، دەرسىمىز بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. كېيىنكى داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. بۈگۈن مۇشۇنىڭ بىلەن بولدى قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.